بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیکھدے سݨدے کنیں السلام علیکم۔ میں ہاں تہاݙا ہوسٹ اشفاق بلوچ، تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل اشفاق بلوچ ولاگ۔ تے اڄ وت 15 توں 16 ݙینہاں بعد تہاݙے سامݨے حاضر ہاں، کیونکہ میں کافی ݙینہاں تھی ڳئے ویڈیو کوئی نہیں بݨائی۔ تے اوندی وجہ اے ہے کہ اے ماشاءاللہ ݙیکھدے پئے ہو میرے پچھوں اتھاں گندم ہئی، اوکوں کٹے سے، اوکوں سانبھے سے، اوکوں سارا کجھ کر کے اوندے بعد فارغ تھی کے، کیونکہ ہݨ گھر ہیں تے گھر اتھاں تہاکوں پتہ ہے جیڑھا نیٹ ورک نہ ہووے نا، تاں اوں ویلے میرا دل نہیں کریندا کہ میں کوئی ویڈیو اپلوڈ کراں۔ تے جیندی وجہ اے وی ہے، تے کافی سارے دوست، کافی سارے بھیݨیں بھرا جیڑھے میکوں واٹس ایپ تے عید مبارک ݙتی رہ ڳئے، میں انہیں سارے دے ریپلائی تے کریندا رہ ڳیا، جنہیں اگر رہ ڳئے تاں انہیں توں معذرت۔ تے انہیں کوں وی اڄ گزری ہوئی عید مبارک تے انہیں دے گزرے ہوئے روزے مبارک انہیں کوں۔ تے سارے بھیݨیں بھرا کافی سارا میکوں سپورٹ کیتی پئے ہن، کافی سارے میرے نال میسج کیتی پئے ہن، کافی سارے میرے ویڈیو تے کمنٹ وی آئے پئے ہن کہ اشفاق بھائی تساں کݙے گم تھی ڳئے وے، کتھے مر تاں نہیں وے ڳئے؟ نہیں، نہیں، الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تہاݙی پیار محبت میرے نال رہ ڳئی تے انشاءاللہ تعالیٰ ایویں میں تہاݙے سامݨے ویڈیو بݨیندا رہ ڳیا۔ لیکن میں ہک وجہ ہے جیندی وجہ توں میں ویڈیو بݨاوݨ چھوڑی کھڑا فی الحال، او اے ہے کہ جتنے وی ساݙے چینل دے موبائل ہن نا، چینل دے موبائل نال جتنے وی ویڈیوز بݨیندے پئے نا، جتنے وی میرے دوست کانٹینٹ کریئیٹر ہن نا، انہاں دی ویڈیو کݙہیں وی وائرل نہیں تھئی۔ تے جیندی وجہ توں میں جیڑھے چکر اچ ہاں، میں چکر اچ ہاں آئی فون دے، آئی فون انشاءاللہ گھن گھنوں۔ تے ول تہاݙے نال میں وی آئی پی جیہاں پپو پپو ویڈیو شیئر کریسوں۔ تے باقی اپݨا خیال رکھسو، دعائیں یاد رکھسو، تہاݙی دعا دی اشد ضرورت ہے۔ اپݨا خیال رکھسو، انشاءاللہ تعالیٰ ایویں نویں نویں ویڈیو گھن کے آندے رہسوں۔ اپݨا خیال رکھسو، دعائیں یاد رکھسو۔ اللہ حافظ۔